नहमदुहु व नसल्ली अला रसूलिहिल करीम अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम मन युक़ शुह नफ्सिही फ़उलाइका हुमुल मुफ़्लिहून सदक़ल्लाहु मौलानल अज़ीम व सदक़ रसूलुहुन नबियुल करीम ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह कुर्रतु ऐनि बिका या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह सोने दी बेहद हम्दो सना अल्लाह दे प्यारे हबीब ते बेशुमार दुरूद सलाम तो बाद काबिल साद एहतराम मुअज़्ज़ज़ सामईन, आइए दर्स तसव्वुफ़ दा मौजू नफ्स कुरान हकीम दी सूरह हशर दी नवीं आयत पाक जिहड़ी मैनू तलावत करना तुहानू सुनन दा शरफ हासिल होया ते अल्लाह सोने इस आयत पाक च फरमाया कि जिन्हों दे नफ्स दी लालच बचा लिया गया तो ही लोग फलाह पाउण वाले ने। रब सोने इत्थे दस्सिया कि नफ्स दी लालच असीं बचाउने आ ते जब तक इंसान नफ्स की लालच नहीं बचे कोई भी फलाह किसी भी तरह की हासिल नहीं कर सकता, खाजारी होवे बातनी होवे इनफरादी होवे या इजतमाही होवे दुनियावी होवे या उखरवी होवे। तो सब तो आला तीन फलाह इंसान दी ए आ कि इंसान दी रूह इस खाकी अंसरी वजूद चो निकल के कचहरी मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम च हाज़री दा और हजूरी खुदा जल्ला शानो च पहुँच के हजूरी खुदा दा शरफ हासिल करे और दीदारे मौला दी नेमत हासिल करे ते जिस मकसद वास्ते अल्लाह सोने इनू पैदा किया इस वास्ते रब सोने कुरान हकीम दस्या अला रब्बिका मुंतहा इंसान तेरी मंजिल तेरा रब है। कुरान हकीम जी रब सोने दस्या जिहड़े इत्थे अन्ने आ वो आखिरत विच भी अन्ने होणगे। कुरान हकीम की सूरह अनकबूत की 5वीं आयत पाक जी रब सोने फरमाया कि जेड़े अल्लाह सोने दी दीदार दी आरजू रखते हैं तमन्ना रखते हैं उन्होंने अल्लाह सोने का दीदार जरूर होएगा, लेकिन दीदारे मौला हर ऐरे गैरे तो खैर नसीब नहीं होंदा। एक खास लोग है सच्चे शाकाने मौला वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाह जिन्हां जेड़े लोग अल्लाह सोने ना जुनूनी इश्क करदे टुट के बड़ी वाल हान गिरा तो उन्होंने लोगों ने दीदारे मौला नसीब होंदा है। जेड़े असली बदबख्त रूहां दुनिया चोड़ियां रहिंदियां ने ते सईदुल फितर रूहां जड़ियां जिन्हां रोज़े अलस्त दिल दी गहराइयां चो बला क्या सका ते दीदारे मौला उन्हां वास्ते है। और दरम्यान च कुछ वो लोग भी है जेड़े बेज़ाहर आबादतां रियासतां चले वजीफे भी करते हैं, लेकिन अगर अल्लाह सोने उन्होंने अपनी दीदार के काबिल नहीं समझा तो इस वास्ते अल्लाह सोने उन्होंने उन्होंने नफ्स के हवाले करता और दिन रात जलसे जुलूसा किताबी किस्से कहानियाँ तकरीरां स्वादा और दुनिया दियां गर्जां दे पिछे लगे रहंदे रहे और दुनिया के सफरां च उलझे रहंदे रहे। इसलिए कि अल्लाह सोने उन्होंने दीदार के काबिल ही नहीं समझा। तेरे वास्ते तरीकाकार है दीदारे मौला दा, जिवें इकबाल फरमांदे हो दीद का जो शौक तो आँखों को बंद कर है देखना यही कि ना देखा करे कोई। इकबाल फरमांदे जिन्हें मैं ढूंढता था आसमानों में ज़मीनों में वो निकले मेरे जुल्मत खाना है दिल के मकीनों में। ये जन्नत मुबारक हो जाहिदों को कि मैं आपका सामना चाहता हूँ। नफी हस्ती एक करिश्मा है दिल आगा का ला के दरिया में निहा मोती है इल्लल्लाह का। सूफी ने जिसको दिल के जुल्मत कदे में पाया शायर ने जिसको कुदरत के बागपन में। इकबाल फरमान दिया कुछ शक नहीं परवाज में आज़ाद है तू भी हद है तेरी परवाज की लेकिन सिरे दीवार। तो राज़े कुन फ़क़ा है अपनी आँखों पर अयां हो जा खुदी का राज़दां हो जा खुदा का तर्जमा हो जा। अपने मन में डूब कर पा जा सुरागे ज़िंदगी तू अगर मेरा नहीं बनता ना बन अपना तो बन। तरे है चरखी नीली फाम से मंजिल तेरी सतारे जिसकी गर्दे राह हो वो कारवां तू है। ना मस्जिद विच ना मंदिर विच लब रब नूं अपने अंदर विच। तो खाजा गुलाम फरीद कोट मिठन वाले फरमांदे यार तो तेरा तेरे अंदर वसदा तेनू एवें पैण भुलेखे। तो हज़रत बाबा बुल्ले शाह रहमतुल्लाह अलैह फरमांदे आ रब असां तो वख नहीं पर देखण वाली अख नहीं।
حضرت سلطان باہو رحمت اللہ علیہ فرماندے تن رب سچے دا حجرہ وچ پا فقیرہ چاہتے ہو. دل اللہ سونے دی جلوہ گاہ ہے، لیکن دل دا آئینہ صاف کریں گے تے اللہ سونے دا دیدار ہونا. اور اس رات سب تو بڑی جڑی رکاوٹ ہو انسان دا نفس امارہ ہے. نفس امارہ شیطان دی جائے گیام ہے، ہر خاص شیطان دے آن دا دروازہ ہے. اس واسطے شیطان نفس دے امارہ تے فتح پانے ضروری ہے تے سوار ہونا ضروری ہے، ورنہ بندے تو سوار ہو جائے گا. نے تیر دے گدنے کا دوڑا کے دیکھ لو کنے لوگ ہیں جنہوں نفس ذلیل و رسوا کردہ پھردہ دنیا دے پیچھے لا کے. تین فنا کرنا ضروری ہے، مطمئنہ کرنا ضروری ہے تاکہ سانو فنا قلب دی نعمت حاصل ہو جائے. قلب ہمیشہ لی ذات مولا ڈب کے نماز عشق نیت لے. رسالہ کشیریہ دے اندر امام کشیری رحمت اللہ لکھ دینے کہ حضرت یوسف بن حسین رحمت اللہ علیہ فرماؤندے نے کہ خاص لوکاں دی توحید یہ ہے کہ بندہ اپنے باطن وجد اور دل دے وچ اپنے آپ کو ایداں سمجھے جویں ہو اللہ سونے دے سامنے کھڑا ہے تے او دے اتے اللہ سونے دی تدبیر دے تصرفات اور قدرت دے احکام جاری نے اور وہ بحر توحید دے وچ مستغرق ہے. اس واسطے وہ اپنے نفس تو فانی ہو چکے ہیں اور وہ احساس جاندہ رہا کیونکہ اللہ سونے نے وہ متعلق جو ارادہ رکھتا ہے، اللہ سونا وہ متعلق جو ارادہ رکھتا ہے انہوں پورا کرنا خود ضامن ہے. اس طرح بندے دی وہی حالت ہوئے گی جو اللہ سونے دے حکم جاری ہون تو پہلے سے. تیسر سالہ کشیری لکھیا کہ استاد حضرت ابو علی دقاق رحمت اللہ علیہ فرماندے نے علماء دی زبان دے وچ معرفت علم نو کہندے نے، لہذا ہر علم معرفت ہے اور ہر معرفت علم ہے. اور ہر شخص جڑا عالم باللہ ہے، عارف باللہ ہے، ہر عارف عالم ہے. مگر صوفیہ کرام دے قریب، صوفیہ کرام دے نزدیک ایک ایسے شخص دی صفت ہے جڑا اللہ سونے نو او دے اسماء و صفات دے نال پہچانے. اس تو بعد اللہ سونے دے نال تمام معاملات سچا اور اخلاص والا ہوئے، پھر اپنے ردی اخلاق اور افات نفس تو پاک ہوئے. اس تو بعد اللہ سونے دے دروازے تے ایک طویل عرصہ تک کھڑا رہے اور وہ اپنے دل تو اس دروازے تے موتقف رہے، جی دے نتیجے طور پہ انہوں ایک خوشبختی حاصل ہوئے گی کہ اللہ سونا وہ دی طرف اپنی توجہ دے گا اور وہ اپنے تمام احوال دے وچ اللہ سونے نا خلوص و صدق دل نا عمل پیرا ہوئے گا. سبحان اللہ بزر نہ لکھنا اللہ والے دے اقوال جدا مختصر خلاصہ ہے کہ انسان نو چاہیے کہ قلباً ذات مولا ڈب جائے، یعنی فنا فی توحید غرق فی توحید ہو جائے تو مردہ بن کے اللہ سونے دے حضور حاضر رہے. اپنی ہر خلقی حص و حرکت، ارادے، اختیار، تمنا، آرزو، مراد اور مرضی جو نکل کے سر تو پیروں تک مرضی مولا بن جائے، ارادہ الہی بن جائے اور مردہ بن کے اللہ سونے دے حضور حاضر رہے اور سر تو پیروں تک تقدیر مولا بن جائے، فعل الہی بن جائے، ارادہ الہی بن جائے تاکہ یہ اندر افعال الہی جاری ہونا. تو جدے صدق ثابت ہو جانا پھر اللہ سونا تے مہربانیاں فرماندا ادا علم جڑا استدلالی علم ہے وہ کشفی اور مشاہداتی ہو جائے، ادھر باطنی مشاہدہ ہوگا. اور کشیری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور حضوری خدا جل شان پہنچ کے دیدار مولا دی نعمت حاصل ہوئے جس مقصد واسطے اللہ سونے انہوں پیدا کیتا ہے. تے اللہ سونا تا اپنی ذات نہ ہر جگہ حاضر و موجود ہے. رب سونا خود فرماؤندا میں تیری شان رگ تو بھی نیڑے ہاں. اس واسطے سانو چاہیے قرآن و سنت دی روح دے مطابق عمل کریے. صحیح القدہ سچے شاکان مولا علوم نبوت وارث علماء مشایخ دی صحبت وچ بیٹھ کے انہاں قرآن و سنت فقہ دا علم حاصل کریے. اپنی پیر و مرشد زیر نگرانی مصنون ریاض دو مجاہدات کریے. جی رب سونے دی بارگاہ تک حضور غوث پاک نو حاضری دا شرف حاصل ہویا تے رب سونے فرمایا کہ غوث اعظم مجاہدے وچ مشاہدہ آیا
کہ مجاہدے تو بغیر میرا مشاہدہ ناممکن ہے۔ اس واسطے سانو چاہیے مجاہدہ کریے اپنے نفس دے خلاف۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان نفس نہ جہاد جہاد اکبر ہے۔ تے جب تک کہ سب تو بڑی اللہ اور بندے درمیان رکاوٹ جڑی ہے، سب تو پہلی اور بڑی رکاوٹ نفس ہمارا ہے، پھر دنیا ماسوا اللہ۔ جب تک یہ چو انسان پاس نہیں ہوندا، کامیاب نہیں ہوندا، اس وقت تک دیگر ماسوا اللہ چو نکل کے اللہ سونے دی بارگاہ تک نہیں پہنچ سکتا۔ اس واسطے انسان نو چاہیے اپنے نفس دے خلاف سخت مجاہدہ کرے، قرآن و سنت دے مطابق، قرآن و سنت دی روح دے مطابق وہ عمل کرے۔ یہی اسلامی علم تصوف ہے۔ تے جیڑی افلاطونی روحانی تے قرآن و سنت دے خلاف ہے، کوئی حیثیت نہیں، شیطانی پروگرام ہے سارا ہی، اس سے بچو۔ تے اللہ سن دی بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سنے اس بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دا صدقہ، اپنی سونی پاک ذات دا صدقہ ساڑیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرما، اپنی دائمی تجلی حضوری عطا فرما، توبہ نصوح دی توفیق عطا فرما، قرآن عرض اسلام نو غلبہ عطا فرما، اسلام و انسانیت دشمن قوتاں، دین و ایمان فروش منافقاں، مردہ دل دجالیاں، گمراہ جہنمی فرقیاں، دو نمبر غیر شرع بابیاں، اللہ رسول تو غافلاں اور ساڈے اندر موجود انہاں دے غدار ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرمائی۔ اللہ نبی وارث، اللہ بس، باقی حوث وما علینا الا البلاغ۔